دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سہاڳ۔ اڄ جیڑھی شے میں تہاݙے واسطے گھن کے آیا دوستو، او ہے سرائیکی دی نظم پنݨی۔ دوستو، تساں بہت سارے لوکاں کنے پنݨی سݨی ہوسی، تے انشاءاللہ جݙاں ساݙے کولوں سݨسو تاں ضرور انجوائے کریسو۔ تساں چس گھنائے، ٻہوں مزہ آوݨ والا ہے۔ دوستو، میں پنݨی شروع کرݨ توں پہلے سارے دوستاں کوں گزارش کریساں کہ جیڑھے ساݙے چینل تے نویں ہن تاں عباس سہاڳ تھل ثقافتی رنگ کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت ملے۔ ہݨ سݨو سائیں پنݨی۔ کل اچانک سریرا ہک پنݨی ملی، چن دے وانگوں چمکدی ہوئی تصویر ہئی۔ تے نپ کے دامن الاݨی ہے کجھ ݙے کے ونڄ، ڈھیر ساری نظردی او دلگیر ہئی۔ تے رکھ جوانی تلی تے سوالی تھیاں، میݙے خالق کیتی اے کیوں تعمیر ہئی۔ تے ایندا بوتھا بݨا کے ونڄا چھوڑے ہا، در بدر جے رلݨ ایندی تقدیر ہئی۔ تے میݙے بوتھے تے ہتھ رکھ کے آکھیس ولا، میݙے خالق دے بارے نہ ایویں الا۔ اوندی حکمت ہے بالا تیݙی سوچ توں، میݙے خالق تے ناجائز تہمت نہ لا۔ اوں آکھے تے ہے کیا؟ آہدے غرض کولوں بری ہور کوئی چیز نئیں۔ غرض شیراں دے ڳاٹے بھنا ݙیندی ہے، تے غرض مجنوں جئے شاہاں کوں ݙے کے چکر، پیر کتیاں دے اکثر چما ݙیندی ہے۔ تے غرض صرفہ رکھیندی نی کہیں دا سڄݨ، جیڑھی چاہوے اوہا کر ݙکھا ݙیندی ہے۔ غرض غیرت دے سرکش غیوراں دی دھڄ، دھوڑ دھدھڑ دے اندر ملا ݙیندی ہے۔ غرض پووے نہ شالا کݙہیں کہیں کوں کہیں تئیں۔ غرض بری بلا ہے زمانے اتے، غرض دشمن عزت و ناموس دی، غرض بری وبا ہے زمانے اتے۔ دوستو، اے ڳالھ تھئی ہے۔ اوندے کنے بعد پنݨی نے جیڑھی ڳالھ کیتی ہے، پنݨی آکھے، توں میݙے بارے کجھ نئیں ڄاݨدا۔ اڄ تیکوں میں ݙسینی ہاں کہ میں کیا ہامی، میکوں دنیا کیا نظام تے ڄاݨدی ہے۔ دوستو، پنݨی نے اپݨی جیڑھی شان ݙسی ہے، ضرور انجوائے کرائے، ضرور چس گھنائے، تہاکوں ٻہوں مزہ آسی دوستو۔ سب توں پہلے ہݨ میں تہاکوں سݨوینداں کہ پنݨی نے اپݨے بارے کیا ݙسائے۔ عشق سواں نہ ہا جیڑھے ویلے میݙا، میں کیا ہامی دور و دہر ڄاݨدے۔ لاتکائی دے ویڑھے دی ملکہ ہامی، شان میݙی اے سارا شہر ڄاݨدے۔ ناز نخرے ہمیشہ دے ہن ہمسفر، حسن کتنا ہامی اے قمر ڄاݨدے۔ ویس میلا کݙاہیں وی پاتا نہ ہم، عیش راحت دا گزریا پہر ڄاݨدے۔ بے وفا دلربا چھوڑ کے ٹر ڳئیں، سول حاوی تھیا ݙکھ مریندے ودن۔ پاک چاہت دے جذبے بنا دوش دے، غیر قاتل دے قدمیں تھپیندے ودن۔ اے ڳالھ جیڑھے ویلے پنݨی کیتی ہے دوستا، تے اساں ولا اوندے کنے سوال کیتا ہے کہ وت پندی کیوں ودی ہیں؟ اے نوبت کیوں آ ڳئی ہے کہ اڄ توں پنݨ تے مجبور تھی ڳئیں؟ دوستو، پنݨی دے جواب کوں غور نال سݨائے۔ تے پنݨی آکھے، اے پنݨ بہانہ فقط ڳولدا، کہیں بہانے او دلدار مل پووے ہا۔ تے کریں کیا؟ اے پنݨ بہانہ فقط ڳولدا، کہیں بہانے او دلدار مل پووے ہا۔ تے بھر ڳل ہتھا لہاواں میں اپݨی سک، میکوں ݙیکھ کے او سوہݨا وی کھل پووے ہا۔ کیڑھی ڳالھوں رٹھا ہیں ݙسا تاں سہی، ڳالھ پچھݨ دا موقع نکل پووے ہا۔ کیویں غیراں اݙارن ہوائیں سڄݨ، ڈھول گزری وہاݨی سمل پووے ہا۔ کوڑ سچ دا نتارا کرݨ دے کیتے، روپ کئی کئی وٹیندن میݙا دوستا۔ پیار منہ دا گیران ہے سمجھ ڳالھ کوں، یار اوکھے منیندن میݙا دوستا۔ دوستو، اے ڳالھ پنݨی دی تاں سݨ گھدی ہے۔ آخری لائن ایں پوری نظم دی، جیڑھی آخری چار لائناں ہن، اوکوں ذرا غور نال سݨائے دوستو۔ یاد یاد اے جݙاں تیں اوں پر ناز دی، نین بھالاں دیاں بھالاں بھلیسن ودے۔ میݙے جذبات فرقت دے زندان وچ، بے گناہی دیاں قیداں کٹیسن ودے۔ آپ اپݨی امنگیں دا جلاد تھی، دشت حسرت دا سینہ رنگیسن ودے۔ میݙے ساقی جݙاں واڳ تھی مڑو، ایویں رلساں اواری نہ بازار وچ۔ سر تے سایہ جو ہوسی اوں لڄپال دا، مست رہساں ہمیشہ میں گھر بار وچ۔ دوستو، عباس سہاڳ تھل ثقافتی رنگ کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت ملدی رہ ونڄے۔ تے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔